دیکھنا اسے ہنس گئی ترے دو فا گئی ماجد رام بچن کو نظر تم نہ گبرو بکج انو میں لگتی جگرو بکج انو میں نہ چھپوس میں نہ چھ سامان میں نہ چھ کا چیز موج وست درائی یل بچ وچن ودن موج کج گل برداشت یہ درائی بنی اسرائیل اس من گئی کس مالدار اس گئی کس رئیس انسان اس ای رئیس انسان ای مالدار دیکھنا کیا تھا نا چھ بچ پا گئی ترا دو گئی میں نن بچن کیا کیا نسی دبن یہ رئیس امیس کن نظر تراون امیس مس بدرا امیس خاتون بیڑ دبن خاتون بودی مئی مال مگر میں سے چھوی غلط کرن میں سے چھے بے حیائی کرن میں سے چھے بے شرمی کرن وائی اس نا شرمدار خاتون یائی اور واپس دبن نانا بپنیس ایمان سودا کرن بپنیس اسمت اس اسمت درزی کرن یائی اور واپس بچن من سائی بچو چن مدن بچو چن مدن بچو ترو نظر ماجی جن اتن کن موجی انتنا گزا گبرو اتنا میلو اتنا میلو باون دوزو پنن یم بچو تن موجی اس نیا کوئی ون پاک برداش کرت یل بچن ہون ودن وجود وائی ماجی ممتائی پٹنس ماجون دو دا پٹنس یہ وست درائی گئی بے امسی مالدار اس درواز اس بڑی مالدار دیکھنا کیا تھا میاش بچ پا گئی مالدار وہ تو میں سید کر غلط میں سید کر بے حیائی بجی مائی مال یہ درائی بے درواز پیٹ واپس بے واس پنجن بچن بچن ایت وچن بے پنین بچن ودن اوش تراون وائی میانو جوانو ونکن چنا ملک کشمیر اکتی ہوئی حال کتا ماج تیم یم بے کست بے سہارا وائی من شامس کھن کت گزا تیجو تیم تیمان دیو نا کیا تا خدای سنی خطر مگر اشتول تیمان تیل نا جایل فائد میانو وقت کیو جوانو یہ خاتون گئی ترے ملٹ بے امس مالدار اس دیکھنا خدای سنی خطر کیا تا ام دبنا بے میسید کر غلط بے حیائی بجے مئی مال یہ خاتون وز دبنا ملکے چن پروائی دیکھو بھائی صاحب اب پیٹیوں